نعدتاوي مدققام حموشته زمنات بردقن كقلت أيكالن يو أب مجمرتا شحن شعاتم إذن تسعاتات ملوتين ميلانكوفيتش استبهالي سربياوي ساينتست نتمريت مسكالوت بلانيتات بمنصصار نزلوا أكمامتا بمصنع نابتا أبز حج أوان قنعو إلنا نأمنو لزلنا ناي زمن برد كلس حسابام تايم تغلس حساب سحبت صحين ورحن نناي مريت من قسقا سلزقلو كموصيتو مدري ناب صحي قصا تقننيا أب كمزي زأمسل عدوت نعسرتات أشحات عامتات زقصل كخون يخيليو نفس وكف نفك أكبي مريت كابتي زرخبو زنبرا ناي صحي جراء زوحد وي ززايدي ركب كلس حساب ميلانكوفيتش مقنا نفك أكبتات حيال كأزحي زلو حقاي بمخطال نتا بلانيت نابرد كير وازب القمتيو فلاديمير كوبن استبهال روسياوي تمراماري ميترولوجيجن نسرحات ميلانكوفيتش بعمقوت الدحري مصنع قرب فللي زلو جبت رخبام انك برد زحولات حقايات زيكونوس ماكلاي زحلي زنوبروم كرمت تاتيوم كرمتي نتي أبز حلف حقاي نستخمر برد كمكخ زخل مقوت مزيه اللويو مسرح مبراد زجمر اتكي مخخز طرف برد أبزغت الحقاي زيادة برد نخخصت مسرت يخون اتمتخخاب كومون نابلي قصلمو مدري ببرر تشفن زي قارص برد مسبزحي ناي صحي جرا بمن صبراق نتستخست الزحلي كمز زايد يقبرو أوشت حيدت أمايت عمتات حدا وقتاوي كومرا برد نابه نمدرز الشفن ناي برد قصلا يعبي بأنصارون تمساساليو عدتاوي مقنان مدري زيادة جرات حي نابه مدري نخبصح يدرخمو زيادة برد يمكخ بزيد ما مطنايتي أبز قصلو عمتات زنصبارق جرات حي وحد كموصيتو مقوت يوسخ مطنايت أبز قصل عمز زفتر برد ما يقدل وزته وتعدت كوميو أبزي تزجرم قداي حدا نجر بسنكي أب كونتات زفتر تزامادن اشتلوطي معركن ديك عبي كم زغاليو حدا كاكستو علولو زيكيل أب زحول كرمتي كي مخخز ترفه نشتق قصلا برد أبسنا مدراوي قحسم نابا مايلات رقد زلو قصلا برد يعبي تمراماري سنا برد جوان شولتز اتزقدس بزح نايتي قصلاتات زفتر برد زيكوني اتزورد ورجي كي مخخه نخندي يصنح زبليو يبل اتي كابزي ناي زمنه برد زانتات مهارو تمرتي عبي وصيت نختمزغب عبي حيلي ايدليكانيو زبليو حدا نجر انت تدراريبو نيشتو عبيت نناي مصاي عبيت كم نداد كوينو انت اገልጊሉ نيشتو مبغسي كساب بسنه موغوت زي كال زمسل زينبور وصيت كهب يخاليو بتوساخي از حق زي انتاي كم زكال عبيت كابي كم زمصن نابيك مرحكا كم زخلن عقليل كامرأي زي سنه موغوتاوي كم زخون يوزغبرو از حق زي اب ገንዘቡን ተፈጻምነት ኣለዎም ዋረን ባፌት ብኸመይ ሃብቲ ከም ዘኸዓበተ ዝገልጹ ልዕሊ 2,000 መጽሓፍቲ ተጻሒፎም እዮም ብዙሓት ካብኣቶም ድንቅታት እዮም ይኹን እምበር እቶም ነቲ ዝቐለለ ሓቂ እኹላ ቃልቦ ዝህቡ ውሑዳት እዮም ባፌት ሃብቲ ከኻዕበት ዝኻኣለ ንፉዕ ኣውፋሪ ብምዃኑ ጥራይ ዘይኮነስ ቃል ብቓሉ ካብ ቁልዕነቱ ኣትሒዙ ንፉዕ ኣውፋሪ ብምዃን እዩ ነዚ ክጽሕፍ እንከለኹ ጽሩይ ሃብቲ ዋረን ባፌት 84.5 بليون دولار يو كابزي اتا 84.2 بليون دولار دحري مبل حموسا عمت لدتو زرخبيو 81.5 بليون دولار ابتن محبراوي دحنت بقوع زخونو العدمي مالت مفارق سوساتاتي ورخيبوهم وارن بافيت فلي زخون اوفاريو نخلو عوتاتو مستي اب وفري زلو لعل مستبحال طراي انت اتحيس كايوغن حدا اقداس نطبي كتسحت يخام اتحقنيا مفتح عوتو نسلسته ربعي حدا كفل زمن فولي زخونه اوفاري مخانيو اب سلاساتات عدمي وفري جميرو اب سوساتات طروتا انت زوت نيرو اتوم بزعبو زسمعو سبات ازيم وحدات مخون نيروم نيشتو ناي حساب فتنس كان ملكت بافت ود 10 عامت كليو عتو بوفري جميرو ود 30 عامت مسكونه 1 مليون دولار ويدما مزقبابه تستخاخيلو 9.3 مليون دولار زتمن صوري هابت نيرو تراسب انت زخون ناي 10 عسراتاتن عدميو نعلم ابا مدهساسن فقري ابا من داين انت زحلفومو اب 30 عامتو صوري هابتو نبل 25,000 دولار انت زخون كمون جنا نتي عمتاوي كاب وفري كرخبو زخل مخسب
22 ሚእታዊት ይረኽበዩ ነባል ግንካ ወፍሪ ኣቋሪጹ ጎልፍ ንኽጻወትን ምስ ደቂ ግዜ ንኽሕልፍን ኣብ 60 ዓመቱ ጥሮታ ወፂኡ ሎሚ ጽሩይ ሃብቱ ብግምት ክንደይ ምተተመነ 84.5 ቢልዮን ዶላር ኣይፋልን እቲ ቅኑዕ መልሲ 11.9 ሚልዮን ዶላር እዩ እዚ ኸኣ ካብቲ ብሓቂ ንሱ ዝውንነ ሃብቲ ብ99.9 ሚእታዊት ዝውሕድ እዩ ብግብሪ ክርአ እንከሎ እቲ ባፈት ዘመዝገቦ ፋይናንሳዊ ውፅኢት ናይቲ ኣብ ዕድመ ንእስነቱ ዝሃነጾ ፋይናንሳዊ መሰረትን ኣብ ዝሰዓቡ ዓመታት ንምዕቃቡ ዘካየዶ ጻዕረን ክኸውን ይኽእል እዩ ክእለቱ ወፍርዩ ምስጢር ዓወት ግን ግዜ እዩ ድርብራብ ወለድ ከምዚ ዝበለ ተኣምራት እዩ ዝሰርሕ ብዛዕባ እዚ ብኻልእ መንገዲ ክትሓስብ ፈትን ባፈት ናይ ኩሉ ግዜ ዝሃብተመ ኣውፋር እዩ በቲ ዓመታዊ ዝረኽቦ መኽሰብ ክዕቅን እንከሎ ግን እቲ ዝሃብተመ ይኮነን ሓላፍ ናይ ሬናሰንስ ቴክኖሎጂስ ሄጅ ፋንድ ጂም ሳይሞንስ ካብ 1988 ጀሚሩ ንገንዘቡ ዓመታዊ ብ66 ሚእታዊት ድርብራብ ወለድ ከም ዝወልድ ይገብር ኣሎ ነዚ ክብረ ወሰንዚ ክቐርቦ ዝኽእል ሓደ እኳ የልቦን ከምቲ ኣቐዲምና ዝረኣናዮ ባፈት ንገንዘቡ ኣብ ዓመት ብግምት ብ22 ሚእታዊት ድርብራብ ወለድ ይወልድ እዚ ማለት ካብቲ ናይ ሳይሞንስ ሓደ ሲሶ ምዃን እዩ ኣብዚ ነዚ ጽሕፈሉ ዘለኹ እዋን ጽሩይ ሃብቲ ሳይሞንስ 21 ቢልዮን ዶላር እዩ በዚ ኸኣ ሳይሞንስ ካብ ባፌት ብ75 ሚእታዊት ዝትሕት ሃብቲ ይውንን እዚ ምስቲ ክንቅምሮ ዝጸናሕና ቁጽርታት ኣብ ግምት ብምእታው ማዕረክንደይ መስሓቕ ምዃኑ እፈልጥ እየ ሳይሞንስ ዝሓሸ ኣውፋሪ እንተ ደኣ ኾይኑ ደኣ እቲ ፍልልይ ስለምንታይ ምኽንያቱ ሳይሞንስ ክሳብ ወዲ 5 ዓመት ዝኸውን ኣብ ወፍሪ ስለ ዘይሰጎመ ጂም ሳይሞንስ ነቲ ናይ 66 ሚእታዊት መኽሰብ ልክዓብተን ባፈት ሃብቲ ንምኽዕባት ዝወሰደሉ 70 ዓመታት እንተ ዝረክብ ነይሩ ጽሩይ ሃብቱ ክነግረካየ ግን ከይትስምብድ 63 ኳንንቲልዮን 900 ኳድሪልዮን 781 ትሪልዮን 780 ቢልዮን 748 ሚልዮን 160,000 ዶላር ምኾነ ነይሩ እዚ ቁጥሪ እዚ መስሓቕን ዘይግብራውን እዩ እቲ ቁም ነገር ኣብ ናይ ዕብየት ግምታት ዝተኣታቶ ንእሽቶ ዝመስል ለውጢ ናብ መስሓቕን ዘይግብራውን ቁፅሪ ክመርሓካ ከም ዝኽእል እዩ መብዛሕትኡ ግዜ ኣብቲ ሓደ ነገር ስለምንታይ ከምቲ ዝኾኖ ሓያል ክኸውን ከም ዝኽኣለ ስለምንታይ ዘመነ በረድ ከም ዝተኸስተ ወይ ስለምንታይ ዋረን ባፈት ኣዝዩ ሃብታም ከም ዝኾነ ኣብ ነጽናዓሉ እዋን ነቶም ቀንዲ ናይ ዓወት ደረኽቲ ዕሽሽ ንብሎም ኢና ንመጀመርታ ግዜ ነቲ ንሰደቓ ተደራራቢ ወለድ ርዮም ወይ ነቲ ኣብ 20ታት ዕድሜኻን 30ታት ዕድሜኻን ምውህላል እንተጀሚርካ ጥሮታ ክትወፅእ እንከለኻ ንዝህልወካ ዝተፈላለየ መጠን ገንዘብ ዘዘንቱ ዛንታ ድሕሪ ምስምዖም ህይወትና ቀይርና ዝብሉ ብዙሓት ሰባት እሰምዐ ይኹን እምበር ኣብ ክንዲ ህይወቶም ቀይሮም ምባል ተገሪሞም ምባል ጉቡእ መስለኒ ምኽንያቱ እቲ ውፅኢት ቅኑዕ ስለ ዘይመስል ሊንያራዊ ኣተሓሳስባ ካብ ኤክስፖኔንሻላዊ ኣተሓሳስባ ዝያዳ ንጹርነት ኣለዎ ነዚ ዝስዕብ ቀመር 8 ተደመረ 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 8 ክትቅምሮ እንተሓቲተካ ኣብ ሒደት ካልኢታት መልሲ ክትነግረኒ ትኽእል ኢኻ 72 ምበልካኒ 8 ዝረብሑ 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 8 ክንደዩ እንተ ዝብለካ ግን ርእስኻ ክትኮስ ምደለየ እቲ መልሲ 134 ሚልዮን 217,728 እዩ IBM ኣብ 1950ታት ናይ 3.5 ሜጋባይት ሃርድ ድራይቭ ሰሪሑ ኣብ 1960ታት ናይ ብሒደት ሜጋባይት ዝልዕል ሃርድ ድራይቭ ኣማዕቢሉ ኣብ 70ታት ናይ IBM ዊንቸስተር ድራይቭ 70 ሜጋባይት ዝሕዝ ነይሩ ብድሕሪኡ ሃርድ ድራይቭ ብግዝፊ እናናእሰ ዝሕዞ ዳታ ግን ብዘገርም ፍጥነት እናወሰኸ ከይዱ ኣብ መጀመርታ 1990ታት እተን ሎሙዳት ናይ ወልቂ ኮምፒውተራት ካብ 200 ክሳብ 500 ሜጋባይት ዳታ ይሕዛ ነይረን ድሕሪኡ ኸ ኣይዝረብን እዩ ምዕባለ ተወንጨፈ
1999 ناي 6 جيجا بايت هارد درايف زلوا أبل أي ماك معبيلا 2003 ناي 120 جيجا بايت هارد درايف زلوا باور ماك معبيلا 2006 ناي 250 جيجا بايت هارد درايف زلوا نيو أي ماك معبيلا 2011 ناي فلما ناي 4 تيرا بايت هارد درايف معبيلو 2017 ناي 6 تيرا بايت هارد درايف معبيلو 2019 ناي 100 تيرا بايت هارد درايف معبيلو نزخلو بمتقلال انت دارينايو كاب 1950 كساب 1990 أب زلو عمتات ناي 296 ميجا بايت وسخ رخيبنا كاب 1990 كساب لومي ناي 100 مليون ميجا بايت وسخ رخيبنا أب 1950 أب قسقاس تكنولوجي تسفى زلكا سب انت تخون هارد درايف زخزنو داتا بشح عزفي كعبي وزبل تمنيت كتهب مخال كان يركب من الباتون بعصرت الشح عزفي كعبي مبل كان يركب اتم نحنا بهوت كلنا هارد درايف زخزنو داتا ب30 مليون عزفي كعبيو إلو مستنبيوغن حيدات يم يخون نمبر تنبيت اتم وحدات يسعيرو تدرارابي ولد نتوم أزيم بلحتي زبهالو كواكي ترفي نحيلو عشش نخبلو زدرخ بهريات اللو أب كل تشحنا 4 بيل جيتس نتشعو حدش زنبري جيميل حدا جيجا بايت زبتصح مخزن وي ستورج نزخون سب كم زيد ليو بمحساب نقيف ويو دراسي ستيفن ليفي بزعبا جيتس بانصارتي زنبرو نمعبول تكنولوجي ناي مقبال لمدي أمروغن أبتي مخزن وي ستورج كم نبرت كعقبالو زبل أرقيتات تحساسبا ينيرو بمبال صحفة اتي نقرات زعابيلو قلطافة زلمدا يكونن اتتصاقم منبار تدرارابي ولد بأمرو قتردو أبزي تقلولو وان مبزحتو قزينة تزلو عقمي شلل بمبال نتساقماتنا بخال من قدي أب مفتح نتوكور مخوانا يو إذاقن لعلاق أنسلنا حسب زي كونس بزعبا تدرارابي ولد صحتي انت زي كوينو هادي ناس لزين حسب يو كابتن عوت بافت نمقلاز زتتصحفا كل تشح متصحفتي إذا سبزي نسلست الربعي حدك في الزمن بزي مقراص كوفر صنيحيو زبل حساب زكاة مصحف يلان يخون نمبر مفتح مبزحتو عوتاتو إذا حساب زي مخانو نفلتينا انتو خاني بامروخا كتأمنو كبيديو بزعبا ناي قطبا عدوتات استراتيجيتات النقدي كمون بزعبا ناي وددر صلاتات زقلصو مصحفت اللو اتا زحيلتن اقداسيتن مصحف جن سقيلكا تتصبى زرستا اب حدا قص ناي نويح غزي قطباو عبيت زرئي سنطرج زحازت مصحفيا كتكون زلوام اتي نتدرابي ولد زملكت امراوي انقفات قند طنقي ناي زبزحو زحقوس موداتا زيبلوم نقداويا نطفتات زيعوتات استراتيجيتاتن ناي وفري فتنتاتن كخون يغليو سبات كابتي زوفر وزل على مخسب كرخبو منتي نخلو صعروم أبتي استمهروون زقابروون كم زتوكور مقباروم كتوقسو ما يتخلنيخا كميسي اتزبلت هابتام كتكونولو زخ المنقدي مسيلو سلازرام صبوق وفرقن قدن زلع على مخسب مركابا يكونن مغنياتو اتم زلع على مخسبات كدقومو زيكولو زيكونوس اتم بقصالن لنويح غزي بترغاغامي كترخبو من اتخيل مخسبات سلازخونو إذ مالت تدرارابي ولت نربحخا كسرحن كليو بأنصار زي مالتكا كتدقمم زي تخيل عبيتي مخسبات مركاب ناب زحزنو زانتاتات يوزمرح بزعبو من خنزنتو تقص المعراف كتدلينا يام حموشتي هابتي مخعبات بمنصر نهابتخا معقاب عوت وفري قدم بزعبا قناعات وصانيتات موسان زي كوني بقصالي نقدايات زي محنكار وي زي مبلشاويو هابتام كتكون زخلو مليونات منقرتات اللو امي غيركا كم اتهبتم زحبور مصحفت دما ماليا يبلومن هابتام كوين كان خدقصل جن حنتي منقد طرايا زلا نساخا وهدت قطابنتن بارانويا مالت سباتي صلوني حماق فديومني وي ازي اقداس سبي زبل نابصلا لزدهبه سمعيتن يام از دما اخل غزي هبنا زين زتيلو ارستيو حدا بزعبا كلتا او فرتي ززنتو زانتان ملكت اتحاده نتخال ايفلطونيو جنكا دارغا قدمي حدا زمنا بيلو بتمساسالو غعزو زحلوف يوم جيسي ليفرمور اب غزي وزعبي نغاداي عداغا اكسيون ينيرو
ንሱ ኣብ 1877 ዝተወልደ ኮይኑ መብዛሕትኦም ሰባት ከምኡ ክግበር ከም ዝኽእል ከይፈለጡ ከለዉ እዩ ሞያዊ ነጋዳይ ኮይኑ ኣብ 30 ዓመት ዕድሚኡ ምስ ዝቕባቤ ተመዓራሪው $100 ሚልዮን ዝትመን ሃብቲ ነይርዎም። ኣብ 1929 ጄሲ ሊቨርሞር ድሮ ሓደ ካብቶም ናይ ዓለምና ፍሉጣት ኣውፈርቱ ኮነ። ኣብታ ዓመት እቲኣ ዓብዪ ቅልውላው ቁጠባ ዘበገሰ ምውዳቕ ዕዳጋ ኣክስዮን ነታ ኣብ ታሪኽ ዝነበሮ ስፍራ ከም ዝድድል ገይርዎ እዩ። ኣብቲ ድሒሩ መዓልታት ጸላም ሶኒ፣ ጸላም ሰሉስን፣ ጸላም ሓሙስን ተባሂለን ዝተሰምያላ ናይ ጥቅምቲ 1929 ሰሙን ዋጋ ዕዳጋ ኣክስዮን ብልዕሊ 1 ሲሶ አንቆልቆለ። በዓልቲ ቤት ሊቨርሞር ዝኾነት ዶሮዚ በዓል ቤታ ብ29 ጥቅምቲ ናብ ገዝኡ ምስ ተመልሰ ዝኸፍአ ካልእ ከየጋጥም ፈርሀት። ብዙሓት ናይ ዎል ስትሪት ነጋዶ ነፍሰ ቅትለት ከም ዝፈጸሙ ዝገልጽ ጸብጻባት ኣብ መላእ ኒውዮርክ ይጋዋሕ ነበረ። ንሳን ደቃኒ ጆሲ ብንብዓት ዝተሰነየ ሰላምታ ኣብ ኣፍ ደጋ ኣቕረብሉ። ኣዲያ ግን ኣዝያ ተጨኒቓ እናወጨጨት ኣብ ካልእ ክፍሊ ተሓብአት። ብመሰረት ጸሓፊ ታሪኽ ሕይወት ቶም ሩቢቶን ጆሲ እንታይ ከም ዘጋጠመ ቅድሚ ምግንዛቡ ድንግርግር ኢልዎ ንገለ ደቓይቕ ዕንድ በለ። ብድሕሪኡ ጥዑይ ዜና ንስድርኡ ኣበሰረ ነብሱ ግድን ነጊርዎ ዕዳጋ ኣክስዮን ክሓስር እዩ ብምባል ኣድላይ ዝበሎ ስጉምቲ ወሲዱ። ኣይክሰርናን ማለትካ ድዩ? ዶሮዚ ሓተተት። ጆሲ ድማ ኣይፋልን ፍቕረይ፣ ኣብ ናይ ንግዲ ሕይወተይ ከም ሎሚ ዝኣመሰለት ብልጽቲ መዓልቲ ኣይረኣኹን። ኣዚና ኣይና ሃብቲምና ዘለና፣ ሕጂ ዝደለናዮ ክንገብር ንኽእል ኢና። ዶሮዚ ናብ ኣዲኣ ጐያ ብምኻድ ስቕ ክትብል ነገረታ። ጆሲ ሊቨርሞር ኣብ ሓደ መዓልቲ ልዕሊ $3 ቢልዮን ዝግመት ኣታው ረኸበ። ኣብ ታሪኽ ዕዳጋ ኣክስዮን ዝኸፍአት ተባሂላ ኣብ ትፍለጥ ወርሒ ድማ ሓደ ካብቶም ናይ ዓለምና ሃብታማት ኮነ። ስድራ ቤት ሊቨርሞር ነቲ ፈጺሙ ዘይግመት ዓወቶም ኣብ ዝጽምብልሉ ዝነበሩ እዋን ሓደ ካልእ ሰብ ግን ተስፋ ቆሪጹ ኣብ ጎድናታት ኒውዮርክ ኮለል ይብል ነበረ። ኣብርሃም ጀርመንስኪ ኣብቲ ቁጠባ ዝውንጨፈሉ ዝነበረ 1920ታት ኣብ ንግዲ ዘይንቀሳቐስ ንብረት ምውፋር ሃብቲ ዘኻዕበተ ማልቲ ሚልዮኔር ነይሩ። ቁጠባ እናዓበየ ምስ ከደ ከምቲ ዳርጋ ኩሎም ካልኦት ዕዉታት ኒውዮርካውያን ኣብ መወዳእታ 1920ታት ዝገበርዎ ገበረ። ኣብቲ እናወስኺ ዝኸይድ ዝነበረ ዕዳጋ ኣክስዮን ብዙሕ ወፍሪ ገበረ። ብ29 ጥቅምቲ 1929 ጋዜጣ ዘ ኒውዮርክ ታይምስ ኣብ ክልተ ሕጡበ ጽሑፍ ብዛዕባ ሓደ ዝሕዝን መፈጸምታ ናይ ሓደ ሰብ ዘመልክት ጽሑፍ ኣሕተመት። ትማሊ ንግሆ በርናንድ ኤች ሳንድለር ናይ 225 ብሮድዌይ ጠበቓ ካብ ወይዘሮ ኣብርሃም ጀርመንስኪ ካብ ማውንት ቨርኖን ነቲ ካብ ሐሙስ ንግሆ ጀሚሩ ዝጠፍአ በዓል ቤታ ኣብ ምርካብ ክሕግዛ ሕቶ ቀሪብሉ። ወዲ 50 ዓመትን ኣብ ምብራቓዊ ሸነኽ ኣብ ሪል ስቴት ዝነጥፍን ጀርመንስኪ ኣብ ኣክስዮን ብዙሕ ወፍሪ ከም ዝገበረ ሳንድለር ይሕብር። ሳንድለር ወሲኹ መሓዛ ወይዘሮ ጀርመንስኪ ትማሊ ሐሙስ ኣጋምሸት ኣብ ዎል ስትሪት ኣብ ጥቓ ዕዳጋ ኣክስዮን ንበዓል ቤታ ከም ዝረኣየቶን ከም ዝሓበረታን ከም ዝነገረቶ ይገልጽ። ብመሰረቲ ሓበሬታ ጀርመንስኪ ወረቐት እናቐደደ ናብ መንገዲ ኣጋር ብምድርባይ ናብ ብሮድዌይ ገጹ ይጓዓዝ ነበረ። እዚ እቲ ብዛዕባ መወዳእታ ኣብርሃም ጀርመንስኪ ንፈልጦ እዩ። ኣብዚ ነነጻጽር እቲ ኣብ ጥቅምቲ 1929 ዘጋጠመ ቆጠባዊ ቅልውላው ንጄሲ ሊቨርሞር ሓደ ካብቶም ዝሃብቶም ናይ ዓለምና ሰባት ክገብረን ከሎ ንኣብርሃም ጀርመንስኪ ግን ኣጠፊሽዎ ጥራይ ዘይኮነ ትንፋሱ እውን ወሲዱ ክኸውን ይኽእል እዩ። ይኹን እምበር ድሕሪ 4 ዓመታት እቲ ዝሕዝን ዛንታ ጀርመንስኪ ኣብ ሊቨርሞር ተደግመ። ሊቨርሞር ድሕርቲ ኣብ 1929 ዘመዝገበ ዓወት ርእሰ ተኣማንነቱ መሊኡ ብምፍሳሱ ኣብ ዝዓበዩ ውርርዳት ተጸምደ እሞ ዕዳ ኣብ ልዕሊ ዕዳ ተሰኪሙ ኩሉ እቲ ኣብ ዕዳጋ ኣክስዮን ዝነበረ ሃብቱ ሳእነ። ጠፊሹን ብስዕረቱ ሓፊሩን ኣብ 1933 ንኽልተ መዓልታት ተሰወረ። በዓልቲ ቤቱ ከተናድዮ ፈቐዱኡ ኮለል በለት። ጄሲ ኤል ሊቨርሞር አንቀሳቓሲ ዕዳጋ ኣክስዮን ካብ 100 ፓርክ ኣቬኒው ትማሊ ሰዓት 3 ድሕሪ ቀትሪ ምስ ጠፍአ ኣይተረኣየን ከተበል ዘ ኒውዮርክ ታይምስ ኣብ 1933 ጸሓፈት። ሊቨርሞር ናብ ቤቱ እኳ እንተተመልሰ ነቲ ዝሓሰቦ መንገዲ ግን ኣየቋረጾን። ብገዛእ ኣእዳዊ ህይወቱ ኣጥፈየ። ዋላ እኳ ግዚኦም ዝተፈላለየ ይንበር ጀርመንስክን ሊቨርሞርን ግን ተመሳሳሊ ባህርየ ነይርዎም። ክልቲኦም ኣብ ምጥራይ ሃብቲ ኣዝዮም ንፉዓት ንሃብቶም ኣብ ምዕቃብ ግን ሕማቓት እዮም ነይሮም።
ولا قائتا هابتام تبلقال نعي أي تملكتننيا بل اتي كابزانتا نايزوم كلته زركب تمهرتجن متأن أطوتو بزي قدس نخل سبز ملكاتيو جنزب مركاب حدا قدايو معقاب دما كالو قداي نتي أب جنزب اتمزقو بعوات أب حنتقال كتقالو لو انت خويني سررت مالت سارفايفال مبالكو أب معراف شدشته كم إن ملكتو 400 كابتن عوتات كوبانياتات دحر جزيه واقعنات فين يتفشاين زرزر هابتامات أمريكاويان أب قصاتات السفر مسيحات فوربس 400 بماكلاي جمجام أب نفس وكف 10 عمت 200 ناي درجاتات مقمت آل تمزقب أزقن مسموتي خون جنزب نابكالا أبال صدرابيت مسمت حللاف زراخب يبلون رأس مالاهنت كبيديو حدا كابتن مغنياتات جنزب مركابن جنزب معقابن كلتا استفلالي كالتات سلزخونيو جنزب نمركاب كوندخوناوي سقومتي موساد تصفو مخانن تبع سقومتي وسيدكا مسرحني حتى جنزب معقابن بأنصارو كوندخوناوي سقومتي كاب موساد محياب تحتنا كمون اتزاكب كو أب حصير جزيه كاباي كوسد يخيليو زبل فرهي وزحتت بتوسخي جنزب معقاب قطابي مخاني حتتيو قال كفال نايتي زمزقبنا عوات مسعدل تأساسر مخانون حلوف عوات كموهب وسيد كاكت دوغمو خمزي تخيل مقبالون يحتتيو حلافي سيكويا كابيتال بيليونور مايكل موريتز حدوان كاب تشارلي روز سيكويا سلمنتاي معرك اندزي عوات كخون كيلو زبل حتو مسكربالو اتمخنيات نوح عدميو قلت كالات نحموشتوي 10 عمتات ينزعوتا سيكويا جن ن4 10 عمتات يتعوض زلا كبل مليسو روز سلمنتايكم وخمزوخن مسحتتو موريتز أثشنا كاب نقدي نخين وطرو نفره سلزنبرنا كيكودي أيترفنيو أزبل بمبال ملسي روز بحكي سلزي فرحي مالتيو اتوم بارانويد ترايديوم زسرو ويزغصلو كتبل توكسوتو موريتز كا أبز زبالكيو بزحات حقتات يمزلو صباح كم تمالي كم زي تخونينا إنقبت أبلع لزنانا خلنا نعرف عقمية بلنا عقوبات كنكون أين خلني نام ناي تمال عواتنا بناي صباح هبتي كترقوم يخيليو إلنا كنحسب أين خلني نام أبزيون اتأقد داس رواحي سرت مال سارفايفال دامبر عبيت وي حنقول وي مستو على يكونن اتعبينا يوصيت في اللي زمص اتي كي تدمسسكا وي إيد كان خيتهب كي تقددكا نوح وان صنيع كان اي مقصال كلاتيو ازي مبار اب وفري يخون اب موياخا ويون ابتيتون نو بيزنس امن كورنا استراتيجيخا كخون زقبا ناي سرت اتحساسبا اب معقاب جنزب ازي وسان زخونلو كلته مخنياتات الله اتحدى نصريو حيدت مخسب نجزار سخا نمئلاي زدرخ جزيف حيليو اتخلاي كمتي اب معراف 4 زرانايو اتي امروخ جنزبو زيك لاي تدرارابي ولد سنقصريو رأس مال كان عمتات كعبي مس اتحاد قوت رايو تدرارابي ولد زولد كاب قرب كورتشيا مالت آوك زفاليا يبولون إذا قرب زي أب حد عمت أب عبيتو بزح معبالي أيرانيو أب 10 عموتو ترقم زولو لوت يري أب 5 عموتو دما عبي لوت يمزقب نتزي تلمد عبيت نمركابن نمعقابن جن أبتنو كل سب مس جزية زقاطمو زي ترفن زي قمتن ورد دايب كتقالنت كاختو حسيد لي بافت كما يجيرو ناي وفري مخسب كم زركب مالت بخمي زبلت أكو بانياتات زحسر أكسيون زبلت أكاية تسرح كم زركب نمفلات كنفتن عمتات كنباخن نخلينا عزي كبيد دبايو اتزقللن جنكا معرتي كنبلوز نحنا أقداس نتزلو نت بدما الله نسوها نتي نسو زي قبرو مملكاتيو نسو بعدا أي تحزن بتن أبناي وانين هيوتو زقات أما 14 قطباوي من كل قالات أي سنبدن كمون أي شيطان نتي أبوانين زمزقبو زناو أي مراسحن نجزارسو أب حدا استراتيجي أب حدا علماوي الرأيا وي أب حدا زنبالي أي تدرتن أبناي كالوت جنزب أي تمركوسن اتوم بمنجدي كوبانياتات نوفرم زم حضرو أو فرتي رسمالهم كسحبو أي كلون يوم نجزارسو أي همشين كمون كابسرح أي قارصن ويون تروت أي وطن أنصار كله بدوهتات قديمو كسرر كاله سرت نوح عدمه هبو نوح عدمه دما كود 10 عمت كساب ودي 89 عمت زخونيو أو فيرو بتدرارابي ولد تأمرات نقصرح أخالو اتان عوتو بلك عب مقلاط عزوز أقداسنت زلوان نتبي ازيايا كمزي كبل انكاللهو انتاي مالتي مخواني نخطر دا نزانتا ريك
ጌሪን ክትሰምዕ ከድልየካዩ ብዛዕባቶም ጽምዲ ኣውፈርቲ ማለት ዋረን ባፈትን ቻርሊ ሙንገርን ሰሚዕኻ ትኸውን ኢኻ ቅድሚ 40 ዓመት ግን ነዛ ጉጅለ ሳልሳይ ኣባል እውን ነይሩዋዩ ሪክ ጌሪን ዋረን ቻርሊን ሪክን ብሓባር ወፍሪ ይገብሩን ንዝቆጽርዎም ኣካየድቲ ስራሕ ብሓባር ቃለ ምሕተት ይገብሩሎም ነበሩ ድሕሪኡ ግን ሪክ ምስቲ ባፈትን ሞንገርን ዘመዝገቡ ዓወታት ብምዝማድ ካሰሱ ይተራዩ ሓደ እዋን ኣውፋሪ ሞህኒሽ ፓብራይ ንሪክ እንታይ ከም ዘጋጠሞ ንባፈት ሓቲትዎ ነይሩ እዩ ሞህኒሽ ብኸምዚ ይስዕብ ዝኹርየ ዘንቱ ዋረን ከምዚ ኢሉኒ ኣነን ቻርልን ንምእማኑ ዘጸግም ሃብቲ ከም እነኻዕበት ንፈልጥ ነርና ኢና ንኽንህብትም ኣይተሃወኽናን ከምኡ ከም ዝኸውን ርግጸኛታት ኢና ነርና ሬክ ልክዕ ከማና በሊሕ እኳ እንተነበረ ይህወኽ ግን ነይሩ እዩ ኣብቲ ኣብ 1973-1974 ዝተኸስተ ቁጠባዊ ምንቁልቋል ሬክ ብማርጅን ልቓሕ ተጠቒሙ ከምኡውን ዕዳጋ ኣክስዮን ኣብተን 2 ዓመታት ዳርጋ ብ70 ሚእታዊት ወሪዱ ስለ ዝነበረ ማርጅን ጻውዒት ረኺቡ እቲ ናይ በርክሻየር ኣክስዮኑ ንዋረን ሸይጡሉ ዋረን ናይ ሬክ ናይ በርክሻየር ኣክስዮን ንሓደ ኣክስዮን ብትሕቲ $40 የገዝየዮ ሬክ ሌበር ስለ ዝነበረ ክሸይ ተገዲዱ ቻርሊ ዋረንን ሬክን ሃብቲ ኣብ ምክዕባት ማዕረ ክእለት ነበሮም ዋረንን ቻርልን ግን ንሃብቶም ናይ ምዕቃብ ተወሳኺ ክእለት እውን ነይርዎም እዩ እቲ ኣዝዩ ዘገድስ ድማ እዚ ዳሕረዋይ ክእለት እዩ ናሲም ጣለብ እውን ከምዚ ክብል ገሊጽዎ ኣሎ ብሉጽ ምዃንን ብህይወት ክትሰርር ምኽኣልን ክልተ ዝተፈላለዩ ጉዳያት እዮም እቲ ካልኣይ ናይቲ ቀዳማይ ቅድመ ኩነት እዩ ዝኸፈልካ ኸፊልካ ዕንወት ከተርሕቕ ኣለካ ይበል ነቲ ናይ ስረት ኩነት ኣእምሮ ኣብ ግብሪ ምውዓል ንሰለስተ ነገራት ንኸተድንቕ ክድርኸካ እዩ ሓደ ብዙሕ መኽሰብ ካብ ምርካብ ብቁጠባ ክምህ ዘይብል ክኸውን እየ ዝደሊ እንተ ደኣ ከምኡ ኮይነ ድማ ብዙሕ መኽሰብ ክረክብ እየ ዝብል ግምት ኣለኒ ከመይሲ ተዘራራቢ ወለድ ተኣምራት ንኽሰርሓለይ ዘኽእለኒ እኹል ግዜ ክረክብ ስለ ዝኽእል ኣብ ግዜ ቡል ማርኬት ማለት ዝበዝሑ ኣውፈርቲ ኣክስዮን ብምግዝኦም ዋጋ ኣክስዮን ዝኸብረሉ እዋን ጥረ ገንዘብ ክሕዝ ዝደሊ ሰብ የለን ሰባት ብዙሕ መኽሰብ ዝህብ ንብረት ክውኑን እዮም ዝደልዩ ኣብ ግዜ ቡል ማርኬት ጥረ ገንዘብ እንተዳ ሒዝካ ዓቃባዊ ዝኾንካ ኮይኑ ዝስማዓካ ምኽንያቱ እቲ ንብረት ብምውናን ክትረኽቦ ዝግባኣካ መኽሰብ ከም ዘይትረክብ ስለ ትፈልጥ ጥረ ገንዘብ ኣብ ዓመት 1 ሚእታዊት ኣክስዮን ግን 10 ሚእታዊት መኽሰብ ኣለዎ እንተ ዳኢልና እቲ ናይ 9 ሚእታዊት ፍልልይ መዓልታዊ ክሓቕየካ እዩ ግን እቲ ዝሓስካዮ ጥረ ገንዘብ ኣብ እዋን ቤር ማርኬት ተገዲድካ ኣክስዮንካ ካብ ምሻጥ ዘድሕነካ እንተ ደኣ ኮይኑ እቲ ካብ ጥረ ገንዘብ ትረኽቦ መኽሰብ ኣብ ዓመት 1 ሚእታዊት ጥራይ ኣይኮነን ብብዙሕ እጽፍታት ዝዛይድ ክኸውን እውን ይኽእል እዩ ምኽንያቱ ሓደ ተስፋ ዝቆረጸ ኣብ ሕማቕ ግዚኡ ዝነበረ መሸጣ ኣክስዮን ሄጅ ፋንድ ካብ 10ታት ዓበይቲ ናይ ግዜ ተዓወቲ መምራጽ ንላዕሊ ንናይ ዕድመ ሙሉእ መምላስካ ዝያዳ ክገብር ይኽእል እዩ ተደራራቢ ወለድ ዓብዪ ረብሓ ኣብ ምርካብ ኣይኮነን ዝምርኮስ ንነዊሕ ግዜ ዝጸንሕ ዘላቒ መኽሰብ ብፍላይ ኣብ እዋን ቁጠባዊ ሕንፍሽን ምከትን ኩሉ ግዜ ዝዕወት እዩ ክልተ ውጥን ምሕንጻጽ ኣገዳሲ እዩ እቲ ናይ ነፍሲ ወከፍ ውጥን ኣገዳሲ ክፋል ግን ውጥንካ ብመሰረቲ ዝወጠንካዮ ከም ዘይከይድ ሓሲብካ ምውጣን እዩ ንስኻ መደብ ትሕንጽጽ ፈጣሪ ድማ ይስሕቕ ዲ ዝበሃል ፋይናንሳውን ወፍራውን ውጥን ኣዝዩ ኣገዳሲ እዩ ምኽንያቱ ህልው ተግባራትካ ረትዓውያን ምዃኖምን ዘይምዃኖምን ስለ ዘይፈለጥካ ይኹን እምበር እቶም ዝበዝሑ ውጥናት ኣብ ትግባረ ከይዋዕል እዮም ዝፈሽሉ ብዛዕባቶም ኣብ ዝቕጽሉ 20 ዓመታት ዝህልውኻ ኣታዊታት መጠን ውህለላን ትረኽቦ መኽሰብን ግምትካ ክትህብ እንተ ደኣ ኮንካ ብዛዕባቶም ኩሎም ኣብ ዝሓለፈ 20 ዓመታት ዘጋጠሙ ዝኾነ ሰብ ከጋጥሙ ይኽእል እዮም ኢሉ ዘይገመቶም ከመ መጥቃዕቲ 11 መስከረም እተን 10 ሚልዮን ኣሜሪካውያን ገዝኦም ከም ዝስእኑ ዝገበረ ኣብ ዕዳጋ ኣባይቲ ዝተፈጥረ ቅልውላው እቲ ን9 ሚልዮን ሰባት ብዘይ ስራሕ ዘትረፈ ፋይናንሳዊ ቅልውላው እቲ ክብረ ወሰን ዝሰበረ ምውሳኽ ዕዳጋ ኣክስዮን ከምኡውን ነዚ ክጽሕፍን ከለኹ ንዓለም ዘናውፅ ዘሎ ኮሮና ቫይረስ ወዘተ ክትሓስብ ግድን ከድየካ እዩ